Para number 19 Surat Asy-Syu'ara ayat number 52 Safa 588 A'udzu billahi minasy syaithanir rajim Bismillahirrahmanirrahim وأوحينا إلى موسى أن أسر بعبادي إنكم متبعون فأرسل فرعون في المدائن حاشرين إن هؤلاء لشرذمة قليلون وإنهم لنا لغائظون وإنا لجميع حاذرون فأخرجناهم من جنات وعيون وكنوز ومقام كريم كذلك وأورثناها بني إسرائيل فأتبعوهم مشرقين فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون قال كلا إن معي ربي سيهدين فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم وأزلفنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا الآخرين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم وأوحينا إلى موسى قوم وحيك موسى عليه السلام أن أسري تدشبي بوزا بعبادي ذما بندقان إنكم متبعون بشكاتا سبسباتك الكيجي فأرسل فرعون فاسقلق الفرعون في المدائن فخارنك حاشرين جمكونك إن هؤلاء بشكاتا خلق لشرذمة قليلون يورغن تيردلدا وإنهم لنا أو بشكاتا منغلا لغائظون وسراولي وإنا أو بشك منغا لجميع حاذرون طول باوسليو فأخرجناهم فاسمنغا ويستلدي من جنات دباغننا وعيون أو جنونا وكنوز أو دخزانونا ومقام كريم أو دخو مكاناتنا كذلك فيسلد الله دغشان وأورثناها أو موارسان جرقد دي حرصا بني إسرائيل لرا فأتبعوهم فاسدي بني إسرائيل بسيشو مشرقين دون ورخطوا بوخكي فلما تراءى بأهرك لشدي أولي يوبل الجمعان دوانو دلو قال أصحاب موسى نوي ملقرد موسى عليه السلام إنا لمدركون بشكا من خراجير كريشو قال وي موسى عليه السلام كلا هرگزنا إن معي ربي بشكا ما سر زما رب دي سيهدين زرب ما تلا روخي فوحينا إلى موسى فاسم وحيك موسى عليه السلام أن اضرب يوخطا بعصاك البحر فاخبلا سابان دي درياب فانفلقا فاسحغ أشلدلو فكان كل فرق فشواهر يوتقرا كالطود العظيم فشان دي يولوي غر وأسلفنا أو نزديك منغا
ثم الآخرين دغزيتا دارستني وأنجينا موسى ومن نجات ورك موسى عليه السلام تا ومن معه أو سوق جدد برقريو أجمعين طولتا ثم أغرقنا بأغرق منغا الآخرين نور خلق إن في ذلك لآية في شكا فديك يولي نخدا وما كان أكثرهم ندي أكثر ددي مؤمنين إيمان رولن کی وإن ربك بشكر أفستا لهو العزيز غالب دي الرحيم مهربان. بسم الله الرحمن الرحيم. مخکینی آیاتونو مبارکونا د موسی علیہ السلام سرا د ساحرینو د مقابلی ذکر اغوشو چې ساحرینو موسی علیہ السلام سرا مقابلو کا او الله تبارک و تعالی موسی علیہ السلام تا کامیابی نصیب او فرماینا او یا زرا ساحرین اغی ایمان روڑا او حافظ ابن کثیر سے رحمت اللہ علیہ لکلی دی کہ فرعون ظالم دا طول شہیدان کا د دین پس د خلق پزرون کی د موسی علیہ السلام او داغه د قوم عزت پیداش عام طور سره دا یو خبره خورشوا که بنی اسرائیلو او که د فرعون قوم او داغه پزړه کې د موسی علیہ السلام یو عزت هغه پریوتو خو لیکن بل طرف ته په ظاهر کې د فرعون نه یره هم شروع شوه ځکه چې په یو وخت کې او یا زره کسان شهیدان کول او مړه کول دا چې دی کولی شي نو یو کس دوه دته اسم نه دي نو دوه خبرې هغه ذهن ته رالي یو دا چې د موسی علیہ السلام محبت او عقیدت او عزت هغه د ټولې دنیا په ذهن کې پریوتو چې دا واقعي د الله پیغمبر دی او بل طرف ته جسمانی یره پیدا شوه کچری مونږه ظاهرا ټول د موسی علیہ السلام ملګري شو نو بیا کېدی شي چې دی دا اویا زره ختمولی شي نو ټول هم ختمولی شي